مساء الخير للجميع. أنا ليديا يوسف من المحبة سنتر في ناشفيل. إحنا هنتكلم النهاردة عن القراية مع المكتبة العامة في ناشفيل. بس هقول التنبيهات الأول. أول حاجة، يوم السبت ده هنكون في كنيسة اللوثرية جنب كنيسة ماري مينا في نولانسفيل بايك. هنعمل وجبة actually هنعمل بليلة وهيكون في أكل تاني من يعني البلاد التانية هنا في ناشفيل. أكل سخن ومجهز. so لو طبعا تفضلوا عايزين نشوفكم. وعندنا برضو الفارمرز ماركت، السوق للخضار والفاكهة من منظمة الناشفيل فود بروجكت هنا. وطبعا كل الخضار والفاكهة كل الخضار والفاكهة من تنسي هنا. يعني حاجة جميلة قوي علشان الأولاد يجوا ويستمتعوا ونشوف بعض. السبت الجاي، مش السبت ده، السبت بعده 18 يونيو هيكون الدايبر بانك في المكتب. هنوزع الدايبر، فأنا هحط الابليكيشن بتاع الدايبر في الكومنتات بعد كده. وده هيكون في المكتب من الساعة 10 الصبح. الحد الجاي هيكون اللايف ستريم عن البنفيتس للسينيورز هنا، للكبار من الحكومة. فهيكون موضوع مهم جدا للكبار. فلو عندكم أي أسئلة عن الميديكير، عن الفود ستامب والإي بي تي مع الكبار، ممكن يعني جهزوا نفسكم علشان هنتكلم عن كده الحد الجاي. واخر حاجه الابلكيشن بتاع الاي اس ال، الكلاس بتاع الاي اس ال لسه مفتوح. هيكون الكلاس ده يوم الثلاث والخميس من الساعه 1 للساعه 2 في مكتبه ليفرن. الكلاس صغير جدا، فانتم يعني هتستمتعوا جدا بالمدرسة وبالكتاب. وطبعا علشان الكلاس صغير جدا التعليم هيكون يعني بسرعة وبأعماق I guess. so الابلكيشن هيكون في الكومنتات برضو. وده آخر يوم للأي سي تي. لو عايزين تحجزوا للأي سي تي للطلاب الثانوي ده آخر يوم. الكلاس الإي اس ال لسه مفتوح شوية علشان أول يوم للإي اس ال يوم 14 يونيو إن شاء الله. دلوقتي احنا طبعا عارفين مس كليم-ماري من مكتبة ناشفيل، وهنتكلم معها تاني عن أهمية القراءة مع الأولاد. بس دلوقتي هنتكلم عن أهمية القراءة مع الأولاد اللي يعني ممكن احنا حديثين هم بيقروا خلاص. هم مش زي سنة يعني 4 أو 3 سنين. هم بيروحوا المدرسة كويسين في القراية، عارفين إنجليزي، عارفين عربي. بس هي هتنصحنا عن أحسن حاجة في القراية مع الأولاد اللي بيروحوا المدرسة بالعربي وبالإنجليزي. ومدام حنين هتكون معنا كمترجمة للحدث. So I'm gonna leave the floor to the both of you. Thank you. Okay. Thank you, everyone. Thank you, Lydia. Welcome, everyone, to tonight's workshop. شكرا للجميع وأهلا مع ورشة اليوم. My name is Klem-Mari from Nashville Public Library. أنا كليم-ماري كاهيغاس وأنا مع المكتب العام في ناشفيل. And you may already know me because we've already done several workshops with the Elmahaba Center, and I'm happy to be here again.
أنا أعتقد أنتوا هلا بتعرفوني، أنا عملت أكثر من ورشة مع المحبة سنتر. So tonight, our workshop is entitled Slow, Stop, Go for Reading Comprehension. ورشة اليوم بعنوان Slow, Stop, Go، ببطء، توقف وبعدين انطلق. So this workshop is more specifically designed for parents of school-age children, of children who are already in school. هاي الورشة مخصصة للأهالي اللي أطفالهم في عمر المدارس أكبر من 5 سنين، الأطفال already في المدارس. But if you have younger children, I am sure that you will still find something worthwhile. لكن إذا عندكم أطفال صغار ليسوا في عمر المدرسة راح تستفيدوا من هذه الورشة كمان. So tonight we are talking about reading comprehension. اليوم راح نحكي عن مهارات القراءة. The point of reading is reading comprehension. The point of reading is to understand what we read. لأنه الهدف من القراءة هو فهم القراءة، ليست فقط القراءة بل فهم ما نقرأ. So tonight we are going to talk a little about what reading comprehension is. فاليوم راح نتكلم على ما هو فهم أو استيعاب القراءة، ماذا يعني. We're also going to talk about how you as a parent can help your child develop their reading comprehension skills. وراح نتكلم على كيف أنت كولي أمر راح تساعد ابنتك على تعلم استيعاب القراءة ومهارات القراءة. And finally, we are going to use the image of the traffic light with its 3 lights, red, yellow, and green, to talk about ways. First of all, let me stop there. We're going to use the image of the traffic light tonight with its 3 lights, red, yellow, and green. احنا اليوم راح نتكلم عن إشارة المرور والألوان الثلاثة اللي فيها الأحمر والأخضر والأصفر. We're going to use the image of the traffic light to help us think about questions or ways to develop a conversation about the reading that we share with our children. احنا راح نستخدم إشارة المرور كمثال لنتعلم كيف نوصف هاي الألوان وهاي الإشارة، ونتعلم كيف نعمل محادثة بخصوص هذا الموضوع مع أطفالنا. All right, thank you everyone. So, okay, reading comprehension. The point of reading, why we read, is to understand what is written. When we read, we want to be able to understand. That's the point of reading. ما هو هدف القراءة؟ نحن لما نقرأ الهدف إنه نستوعب بشكل كامل إحنا شو عم نقرأ. So it's more, reading is more than just about pronouncing everything correctly. You want to understand the message that it's trying to get across. لأن القراءة هي مش بس إنه نحن نلفظ هاي الكلمات، هي إنه لازم إحنا نستوعبها ونفهم المعنى الموجود من هذه الكلمات. So I like to talk about 2 parts to reading comprehension. أنا بحب أتكلم عن جزئين من موضوع استيعاب القراءة. The first part of reading comprehension is the comprehend part, to understand, to grasp the meaning of, or the meaning of what you're trying to read, of what you are reading. الجزء الأول هو المعنى الحرفي، إنه إحنا لازم نستوعب إحنا شو بنقرأ ونعرف المعنى بشكل نعم. So you want to, when you are reading something, you want to
when you come away, when you're done reading, you want to be able to have understood it. Oh, I know what that was. I know what that was trying to say. I got the information that I needed. لأنه نحن لما نقرأ الهدف إنه إحنا فعلا نستوعب بشكل كامل إحنا شو قرأنا، وليس جست مجرد لفظ لهاي الكلمات، بل استيعاب كامل لهدف ما إحنا بنقرأه. So the first part is of reading comprehension is comprehend, to understand. فمجددا الجزء الأول من موضوعنا استيعاب القراءة هو فعلا حرفيا استيعاب إحنا شو بنقرأ. The second part of reading comprehension is that we retain what we read, or that we remember what we read. والجزء الثاني إنه بعد ما إحنا استوعبنا شو قرأنا كيف نحتفظ فيه ونتذكر اللي إحنا قرأنا. Now, when I'm talking about remembering what we read, I don't mean that you remember everything word for word. لما أنا أحكي إنه إحنا المفروض إنه نتذكر ما قرأنا، مش معناته إنه إحنا راح نتذكر كل كلمة بشكل حرفي. When I talk about retaining or remembering what we read, I'm talking about being able to remember the main points, the main message that you were reading, that you're able to remember that. ما أقصده أو قصدي إنه أنا أتذكر الهدف الأساسي من الإشي اللي أنا قرأته أو المعنى الإجمالي وليس كلمة بكلمة. So that, for example, if someone, you just read a book and it was great, and you want to tell somebody about it, you are able to tell that person. So this book was about a woman that took a journey. And so you're able to remember that main point. You understood what the book was trying to tell you, and then you remember it so you are able to talk about it later on. مثال، إذا إحنا قرأنا كتاب عن قصة امرأة وهي ماخذة رحلة أو في رحلتها، إنه إحنا الهدف مش إنه إحنا نتذكر كل المعلومات اللي في الكتاب، بس إحنا نستوعبه عشان نحكي عن خلاصة هذا الكتاب، نقدر نعبر عن إحنا إيش قرأنا. So reading comprehension, we are after reading comprehension to understand and remember what we read. إذن الاستيعاب القراءة هو عشان نفهم معنى اللي إحنا قرأناه ونقدر نتذكره في خلاصة. So parents, one way that you can help your children develop that reading comprehension is to read aloud. إذن للأهل من الطرق إنه إحنا نساعد أطفالنا يطوروا مهاراتهم في استيعاب القراءة، إنه إحنا نقرأ لهم بصوت عالي. So you may have had the experience where you've read something and I have what was this? And then when you read it out loud, when you slow down, you take a moment to read it out loud, you're able to better understand. That certainly has happened to me. يعني مثلا احنا انتوا كأهل مرات ممكن تقرأوا شيء وتحسوا حالكم ما استوعبتوا من أول مرة، فبتلاقوا نفسكم عم تقرأوا بصوت عالي مجددا عشان توصل الفكرة، وهذا حصل معي. So reading aloud is a really great way to build reading comprehension, because when we read aloud, by necessity, we usually read at a much slower pace so that others can understand. فإذا القراءة بصوت مرتفع وعالي إشي كتير أساسي طبعا إحنا لما نقرأ بصوت مرتفع راح نكون بشكل أوتوماتيكي عم نقرأ بطريقة أبطأ وتوصل المعلومة بشكل أفضل. So for some parents, your child may already be reading independently, or their teachers may want them to be reading independently for themselves. لبعض الأهالي ممكن أنت طفلك هلأ في مرحلة بيعرف يقرأ في نفسه، أو في مرحلة هو المس اللي في المدارس متوقعين منه إنه يكون وصل مرحلة إنه يقرأ منفرد.
And we want children to be able to do that, of course. But one of the great things that you can do as parents is to continue to read aloud to your child, even after your child has learned to read independently. وحتى إذا طفلك هو في مرحلة يستطيع أنه يقرأ بنفسه، برضه لتحسين مهاراته كتير مهم أنه أنتوا كأهل تقرأوا لأطفالكم إشي بصوت عالي. For older children, it helps develop those reading comprehension skills because oral language is the foundation of reading. وبالنسبة للأطفال هذا كتير مهم إنه أنتوا تقرأوا لهم بصوت عالي، لأنهم تعلم طريقة اللفظ من اللي أكبر منهم إشي كتير مهم. So a lot of times children may only be able to read at a certain grade level, but their oral language skills, what they can understand that's being spoken to them, those skills are at a higher level. يعني في كتير أطفال ممكن يقرأوا بمستواهم حسب هم في أي مرحلة دراسية، ولكن مهاراتهم الاستيعابية السمعية ممكن تكون كتير أعلى من مستواهم في القراءة، لأنهم بتعلموا من السماع اللي حواليهم. And when you read aloud, you're helping your child develop those oral language skills, learn to understand, learn new vocabulary, learn the meaning of those words, and learn how to use those words when they're speaking, when they're writing, and later on, if they encounter that word in their independent reading, oh, I know what this means. فكتير مهم لما نقرأ بصوت عالي للأطفال، هذا بيساعدهم إنهم يطوروا مهاراتهم في الاستماع وباللفظ الكلمات، وحتى إنهم يتعلموا مصطلحات جديدة يستخدموها، ولما يسمعوا شخص آخر بيحكي في هاي الكلمات رح يحكوا إحنا فاهمين هذا الكلام، سمعناه. And also parents, for those of you who speak Arabic at home, this is a great way to share Arabic language literature, stories, books that you have in Arabic. And because when you read aloud to your child in Arabic, a language that perhaps your child is not learning to read in at school, they are still developing their reading comprehension skills learned in one language transferred to English. وللأطفال أو للأهالي اللي بيتكلموا اللغة العربية كلغة أساسية، هذه طريقة كتير كويسة إنهم يتعلموا العربية، لأنه هم هنا ما عم بيتعلموا العربية في المدارس إنهم يقرأوا ويكتبوا، فطريقة كويسة إنكم تقرأوا لهم إشي عربي، كتاب عربي بصوت مرتفع حتى يتعلموا لغتهم الأم. And also it's a great way to spend time together with your child. وطبعا هو طريقة جدا جميلة ورائعة لتمضية وقتك مع طفلك. For example, I have a niece who's 10 years old and she can definitely read independently. But when I visited her and her brother and her siblings last week, she asked me to read aloud to her. يعني مثال أنا عندي بنت أختي أو بنت أخي عمرها 10 سنوات، وهي تستطيع إنها تقرأ لحالها، بس لما أنا أزورهم هي بتحب وبتطلب مني إني أنا أقرأ لهم إشي بصوت مرتفع إلها ولا أخوها، بيستمتعوا في الموضوع. We were able to spend time together. We were all snuggled up reading a book together. And also, she was listening to oral language and words being pronounced and said. وكان إشي كتير حلو لأنه قضينا وقت مع بعض وقرأت لهم بصوت مرتفع وهم كانوا مستمتعين، زائد إنهم كانوا عم بتعلموا مصطلحات جديدة. So please read aloud to your children, even if they are older and reading for themselves. You're still spending, it's still a great way to spend time together and also to help them develop their reading comprehension skills. فرجاء حتى لو طفلك في عمر
بيقدر يقرأ بنفسه. كتير حلو ووقت ممتع إنكم تجتمعوا مع بعض وإنت كأهل إنك تقرأ بصوت مرتفع لأطفالك، وهذا ممكن إشي يكون مسلي ويجمعكم مع بعض. Okay, great. So I mentioned earlier that we are going to use the image of the traffic light, of the semaphore, to help us think about ways to develop conversation with our children when we read together. زي ما حكيت من قبل، هلا احنا رح نستخدم مثال إشارة المرور، ورح نستخدمها عشان نبين كيف احنا ممكن نوصفها بطريقة ونعمل نقاش مع أطفالنا لاستخدام هاي المصطلحات عن طريق وصف إشارة المرور. So, okay, so talking about what we read is a great way to deepen our understanding of what we read. لأنه التحدث عن الموضوع اللي إحنا بنقرأه، التحدث عن معناه، هذا بيعزز استيعابنا وفهمنا لإحنا شو بنقرأ. You're talking to someone and you remember something. Oh, yes, and this happened. And someone asks you a question and you think about it. That back and forth, that conversation can really help develop our reading comprehension skills, both our understanding of what we read and our remembering of what we read. لأنه إحنا لما نوصف إحنا شو بنقرأ بصوت عالي، هذا دائما بيؤدي إلى محادثة وأخذ وعطي بينك وبين طفلك. ممكن هو يسألك شو معنى هاي، أو يسألك سؤال تاني وأنت تتذكر إشي آخر، فهذا يعني رح يفتح محادثة لطفلك اللي هو بيعزز طبعا مهارات استيعاب القراءة عند طفلك. So when you read aloud at home, we are going to, I'm going to share some questions you can ask your child to help them develop their reading comprehension. فأنا هلا راح أعطيكم أسئلة تستخدموها مع أطفالكم تساعدكم بتطوير مهاراتهم في القراءة والاستماع. And you can do this with any kind of reading aloud you do at home. It doesn't just have to be just, only books. Reading aloud is also newspapers, magazines, reading the Bible or the Quran, anything that you share at home, sharing stories, anything you can, that all counts as reading aloud. وطبعا القراءة بصوت مرتفع مش بس إنه أنت تقرأ لطفلك قصة أو كتاب معين، هذا ممكن ينطبق إنك أنت تقرأ لهم بصوت عالي مقال في جريدة أو أخبار أو تقرأ لهم من كتب المقدسة كقرآن أو إنجيل. Okay, so I'm going to hold up this picture. Hope you can see it. There's the traffic light. There's the semaphore. هيني أنا رافعة هاي البطاقة اللي هي فيها صورة الإشارة المرور، الإشارة الضوئية بشكل خاص، وهلأ راح نبلش. So we are going to talk about red light questions. هلأ إحنا راح نحكي عن الأسئلة اللي بتخص الضوء الأحمر. We're going to talk about yellow light questions. وراح نحكي عن الأسئلة اللي بتخص الضوء الأصفر. And we're going to talk about green light questions. وأسئلة عن الضوء الأخضر. So when we think, what does green mean? When we are driving, green means go, right? You can go, you can travel safely in your car. ماذا يعني الضوء الأخضر؟ لما إحنا نشوف الضوء الأخضر هذا معناه إنه انطلق، إنه هل أنت بتقدر تسوق كمان مرة. So these are questions that ask us to go into the text, go into what we read, and look for the answer. هاي زي هيك أسئلة بتخلينا إنه إحنا نطلع على النص اللي أمامنا ونوصل لجواب لهذا السؤال. يعني أنتوا بتسألوا هذا السؤال وهم بيقدروا ياخذوا الإجابة من النص. Because when you're reading a book, there's no law that says you can't turn back to the pages you already read. لأنه أنت وأنت بتقرأ كتاب ما في قانون بيمنعك إنه أنت ترجع للصفحة اللي قبليها أو صفحة تانية لحديت إنك تلاقي جواب على سؤال معين.
You can always go back to what you read before and look for something. Wait, who said that? Wait, wait, okay, now I remember. لأنه أنت دائما بتقدر ترجع لأي صفحة في الكتاب عشان تتأكد من معلومة أو إنك تجاوب على سؤال معين. أوكي هيدا الجواب موجود في الصفحة هايدي وهيني لقيت الجواب. ما في أي إشي بيمنعك إنك ترجع لإشي أنت قرأته عشان تتذكر معلومة. So don't be afraid to use the book to help you get the information you need. Turn the page, go back and see what you read to refresh your memory. فلا تخافوا إنه ترجعوا للكتاب كمرجع، يعني بعد ما أنتم انتهيتوا من القراءة لا تخافوا، ما في إشي بيمنعكم إنكم ترجعوا له عشان تتذكروا معلومة معينة من هذا الكتاب. Remember, we are developing reading comprehension. لأنه إحنا قاعدين بنطور مهارات القراءة، فما فيها إشي. So the yellow light in the traffic light in the semaphore, it does not mean go faster. We all done it, but the yellow light means slow. We know it means slow down. Take a moment. يعني مثلا احنا بنعرف الضوء الاصفر مش معناته يلا اسرع عشان تتعدى. ممكن احنا كلنا اخطئنا هذا الخطأ. هو معناه انه ابطئ سرعتك وانتبه. So these questions are questions that ask us to slow down and look for the answer. فبعض الأسئلة ممكن يكون معناها مثل الضوء الأصفر، معناها إنه خلينا نعمل الإشي شوي شوي وفي بطء لحد ما نلاقي الجواب. These questions go a little bit deeper. هاي الأسئلة بس عشان نتعمق إحنا باللي قدامنا. They'd ask us maybe to compare and contrast something. Think about how things are similar or how things are different. وإنه إحنا نسأل هاي الأسئلة بالقراءة بتعلمنا إنه ممكن نقارن بين نقطة ولا الثانية، أو إنه إحنا نلاقي نقطة معينة ونفهمها من وجهة نظر أخرى. Once again, you can go back to what you read earlier to help you develop your understanding. وكمان مرة ما في أي مشكلة إنه أنت ترجع للإشي اللي قرأته عشان تستوعبه أكتر من المرة الأولى. And finally, red light question. Stop. Red means stop. وبالأخير الضوء الأحمر، أسئلة الضوء الأحمر اللي هي معناها قف، هلأ إحنا راح نوقف. These are questions that ask us to stop reading for a moment and think about the answer. الأسئلة اللي إحنا بنرمز لها إنها أسئلة الضوء الأحمر هي اللي راح تساعدنا إنه إحنا نوقف ونفكر باللي قرأناه. These are questions that ask us to reflect, take a moment, reflect, think about the answer, that ask us what we think, what we feel about what we are reading. أسئلة الضوء الأحمر مش بس إنه إحنا نلاقي معلومة قرأناها، هي بتخلينا نوقف عشان نتعمق بالمعنى اللي قرأناه، وممكن إنه نسأل نفسنا أسئلة أو نوصل لمعلومة معينة. So reading makes us think, makes us feel. إنه القراءة بتخلينا نفكر، بتخلينا نشعر. And that's also a great those are also great things to talk about when we share reading together. وهي أشياء كتير حلوة وجميلة إنه نتكلم فيها وإحنا عم نقرأ مع بعض، وأسئلة جميلة. So we have red light, we have these questions. فهذه هي الأسئلة اللي عنا اللي بترمز لها الإشارة الضوئية. And these are questions you and your child can share together. وهاي أسئلة أنت وطفلك ممكن إنكم تسألوا بعض هاي الأسئلة. Now we don't mean that we want to be a quiz, an exam. طبعا احنا مش قصدنا انه الموضوع يكون كامتحان او كأسئلة امتحان، لا.
We don't also want this to be an interrogation. That's not fun for anybody. ولا انه راح يكون بطريقه انه احنا تحقيق او قاعدين بنسال تحقيق، لا راح يكون الموضوع كثير ممتع. As in school, your children are doing a lot of hard work and are expending a lot of effort to learn to read. لأنه في المدرسة أطفالك ببذلوا جهد كتير كبير إنهم يتعلموا القراءة والكتابة في المدرسة. They're learning about letter sounds, how to put them together, how to decode or figure them out. هم بيتعلموا كيف يقرأوا الأحرف وكيف يلفظوهم والصوت تبع هاي الأحرف وكيف يتعرفوا عليهم. Now, for those of you for whom English is a second language, like me, my first language is Spanish. وللأهالي اللي لغتهم الأم مش هي الإنجليزية مثلي أنا، لغتي الأصلية أو الأم هي الإسبانية وليست الإنجليزية. You already know that English is a strange language. فأنت بتعرف إنه اللغة الإنجليزية لغة غريبة. Your children are learning how to read in English and it takes work. فأنتوا بتعرفوا إنه أطفالكم هلا عم بيتعلموا قراءة اللغة الإنجليزية وإنه هذا بده مجهود بدهم يشتغلوا عشان يتعلموا. So as parents, as people with children in our lives, one of the things that we can do is to make reading at home less stressful. فعشان هيك إحنا كأهل لازم نعمل القراءة في المنزل تكون أقل تعب وأقل توتر لأطفال من تعلمهم في المدارس. So you at home, parents, you can share reading aloud with your children and make it an enjoyable experience. We want children to love reading, to love books. فعشان هيك احنا في المنزل هدفنا انه احنا نحبب الاطفال في القراءة ونخلي الموضوع ممتع ومحادثة بيننا وبينهم، مش اشي يتعبهم وينفرهم منه. And so, you can you can sit back and after the day is done and share a book together and take that stress away from your child that's doing a lot of hard work at school. فممكن في نهاية اليوم نريح طفلنا من الدراسة ومن الجهد اللي هم لازم يبذلوه عشان يقرأوا ويتعلموا، وإحنا نفتح كتاب ونقرأ لهم بصوت عالي. So I have talked enough and we are going to read now. أنا هلأ تكلمت بما فيه الكفاية وراح نبلش قراءة. We always like to read aloud and we've been talking about reading aloud, so we're going to do it together. بما إنه إحنا عم نتكلم عن القراءة بصوت عالي، هلأ راح نقرأ بصوت عالي مع بعضنا. We like to show, to demonstrate, to model just how fun and engaging reading aloud is. لأني أنا هلأ راح أفرجيكم كيف إنه القراءة مع بعض مع أطفالنا وبصوت عالي كيف كان ممكن الموضوع يكون كتير ممتع وحلو. So we are going to share a book together and we're going to try out some of those traffic light questions. فهلا أنا راح أقرأ معكم كتاب وراح نستخدم الأسئلة الإشارة الضوئية المجازية، طريقة هاي الأسئلة كيف ممكن نستخدم هذا المثال بقراءتنا للكتاب. So I'm going to read one of my favorite books to you. أنا راح أقرأ لكم واحدة من كتبي المفضلة هلا لإلكم. This book is called Tia Isa Wants a Car. الكتاب اسمه تيا إيسا تريد سيارة. By Meg Medina and illustrated by Claudio Muñoz. الكاتبة ميغ مدينة والراسمة هي كلاوديا ميونوز. Okay. Now, I'm originally from Puerto Rico, and this author, her family, she's originally from Cuba. أنا أصلي من بورتوريكو وهذه الكاتبة لهذا الكتاب أصلها من كوبا.
So this is Tia Isa Wants a Car, and the author, she signed the book for me. فالكاتبة هي وقعت لي الكتاب بنفسها وعطتني هاي النسخة. Tia Isa wants a car. تيا عيسى تريد سيارة. She tells me after work when she still smells of lemon pies from the bakery. هي كانت عم تحكي لي كيف بعد الشغل دايما بتشم رائحة حلويات الليمون من مخبز قريب. She is turning the jump rope that's tied to the fence, and I am already up to 20. هي قاعدة بتلعب بتنط الحبل وهلأ هي وصلت ل20 نطة. Bici corre, she says, to take us to the beach. Really? The beach? I can't catch my breath. صارت تحكي بدها سيارة عشان نروح على الشاطئ. أنا حكيت لها عن جد بدنا نروح على الشاطئ. No one goes far from my block in the summer, but a beach has foamy water that reaches all the places I cannot go. See, really, let's save. احنا لازم نروح ما حدا بيبعد عن المنطقة اللي أنا فيها عادة، بس أتوقع رح نوصل للشاطئ هاي المرة. Now, yes, there are some Spanish words in this book, just a few. Yeah, and I don't understand the Spanish words, so if they have a meaning, just let me know. Okay, no problem. Then I will say them, but maybe we can understand them in context. See, Okay. really, yes, really, let's save. سي بالإسباني يعني نعم فعلا خلينا نجمع لنشتريها. So we can also use the pictures to help develop our reading comprehension. وإحنا طبعا في استطاعتنا إنه نطلع على الصورة عشان نفهم معنى اللي إحنا نقرأه حتى لو ما كنا عارفين معنى كلمة معينة. Tia Isa. Now, tia is the Spanish word for aunt, for auntie. تيا هي الكلمة الإسبانية معناها أنتي عمة. What color? I ask as we climb the steps to our apartment, past our neighbors' doors. From under the cracks, I hear the scrape of forks and smell the boiled hot dogs on their tables. Sorry, can you say that slowly again? Sorry, yes, that's my problem. What color? I ask as we climb the steps to our apartment, past our neighbors' doors. شو لون السيارة اللي احنا رح نشتريه؟ أنا سألتها وإحنا قاعدين نتسلق السلم طالعين. The same shiny green as the ocean that lapped outside my bedroom window, she says. هي جاوبتها أنا بدي إياه يكون لون أخضر مشع نفس اللون اللي أنا بشوفه بالبحر من عند نافذتنا. When Tia Isa was a girl, the air on her island smelled of wet palm fronds and mud. لما عمتي كانت صغيرة sorry, I messed up. No, it's okay. It's okay. So Tia Isa used to live on her island, and the air smelled like the palm trees. العمة إيسا كانت هي عايشة في جزيرة والمكان هناك كان زي رائحة الأشجار النخيل. Oh, look. And pointy wings off the back, a car with pointy wings. شوفوا في سيارة عندها أجنحة. When we go fast, we'll look like the gulls that swooped for your crab buckets. ولما ننطلق بسرعة رح يكون شكلنا زي هاي الطيور اللي كانت تاخذ أشياء من جيوبنا. It's my favorite Tia story. هاي قصتي المفضلة للعمة تيا. Ooh. Okay. Let's slow down and ask a yellow light question. اوكي هلا خلينا نبطأ ونسأل سؤال الضوء الأصفر. How would you feel if seagulls flew down and stole the crabs that you had gathered from the beach? يعني ممكن نسأل كيف راح يكون شعورك لو هاي الطيور أتوقع طيور النورس أجت وسرقت واحدة من السرطانات اللي انت صدتهم ومحطوطين بهذا الباكت، كيف راح يكون شعورك؟
Miss Lydia was shaking her head. You probably feel a little bit angry. مس ليديا كانت عم بتحرك راسها انه ما راح يعجبها الموضوع، فممكن صح احنا كلنا نحس بشعور شوي من الغضب اذا هاي الطيور سرقت اشي من جيوبنا. Yep, and we can look at the pictures. That little girl looks mad. وبتقدروا تطلعوا على الصورة والبنت الصغيرة مبينة انها غاضبة. All right. Tia Isa wants a car. فالأنتي عيسى بدها سيارة. But Tío Andres, her uncle Andres, laughs when he hears his sister's plan. بس العم أندريس بضحك لما يسمع شو هي فكرة أخته إنه هي بدها سيارة. Don't be ridiculous, he says. You're not a rich queen. بصير يحكي لها لا تكوني سخيفة، أنتي مش ملكة غنية. We walk to everything we need here. Now, what's for dinner? إحنا ما بنقدر ناخد كل إشي بدنا إياه، هلأ قولي لي شو العشاء تبعنا. Okay, so, right. Later that night, Tia takes out the fat money envelope from her drawer in our room. بس بعدين بالليل العمة بتطلع الصندوق الناصح اللي هي مجمعة فيه مصاري. 2 piles, she says. I make a stack, tall and straight. صارت تحكي في عنا رزمتين من المصاري، رح أعمل رزمة كبيرة طويلة وتخينة. That's our helping money, which we will send back home, along with notes and pictures so mom can see how I've grown. هذا الفلوس هو الفلوس اللي رح نبعته عند أهلنا عشان يشوفوا كيف إحنا قاعدين بنجمع ونشتغل وبنكبر. What's left is for Tia Isa's car. Too little, I think. بس الرزمة الصغيرة، الرزمة الأولى يعني هي الرزمة اللي إحنا رح نبعتها لأهلنا نساعدهم، بس الرزمة الصغيرة هي اللي رح نستخدمها لشراء السيارة. But Tia Isa only crosses her arms. بس العمة إيسا كتفت إيديها. What did that bossy brother of mine say? She asks. وسألت إيش دخله أخوي؟ Yeah. He said, ridiculous, I say. I repeat with Tio's hard R's like a cat purring. Ridiculous. هو حكى لها بالتشديد على حرف الراء ridiculous، هاي فكرة سخيفة. إيش هاي الفكرة؟ We'll see about that, she says. انحكت له راح نشوف بهذا الموضوع، منشوف. Now let's ask a green light question. هلا خلينا نسأل سؤال الضوء أخضر. Let me think. Does Tia Isa believe what her brother says? سؤالنا هل العمة إيسا بتصدق أخوها؟ هل هي موافقيته؟ إحنا بنطلع على الصورة وقديش هي مجمعة وكيف هي قاعدة مكتفة إيديها، هل هي يعني مصدقة موافقة أخوها؟ We'll see about that. That's what she says. We'll see about that. Like, you bet I'm going to do it. يعني واضح إنها مش موافقة أخوها لأنه حكت له راح نشوف. يعني هي قصدها إنه فعلا راح تحاول وما راح ترد عليه. We can also use the picture. She crossed her arms like, you bet. وإحنا بنقدر طبعا نطلع على الصورة، ومن الصورة بنقدر نعرف إنه شعورها لما حكت أوكي راح نشوف، إنه معناته إنه هي بتعارضه مش إنه هي بتوافقه على كلامه. Tia Isa wants a car. How much, mister? How much? Tia Isa repeats in the few English words she knows. العمة إيسا بدها سيارة، فبتروح وبتحكي له كم حق السيارة، كم حقها، وبس بتستخدم الكم كلمة اللي بالإنجليزي اللي بتعرفهم. Not enough, the man tells us again, shaking his head. بس الرجل حكى لها ما معاكي كفاية، السيارة مش كفاية اللي معاكي. We'll have the money soon, Tia Isa says as we wait for the bus.
والعمة عيسى حكت راح يكون معنا المبلغ بشكل قريب إن شاء الله. هي حكت هيك وإحنا قاعدين عم نستنى في الباص يوصل. But soon is when our family is going to join us here. So I know soon can be a very long time. وعن وقت قريب راح تكون عائلتنا معنا هنا يرافقونا في المكان اللي احنا عايشين فيه. بس انا بعرف انه كلمة وقت قريب مش معناها انه هذا راح يجي هذا الوقت بسرعة. Now we're going to ask a red light question. Stop. هلا رح نستخدم سؤال الضوء الأحمر، سؤال إنه توقف وخلينا نستوعب. We're going to stop and think about the answer. Think about what we think for a moment. رح نتوقف هلا ونفكر إحنا شو استوعبنا، إيش هو الجواب. Soon is when our family is going to join us here. عن وقت قريب عائلتنا رح تنضم إلينا. So I know soon can be a very long time. وعن وقت قريب ممكن يكون معناها وقت كتير طويل. What do you think that means? فماذا انتم يعني بتفكروا بتعتقدوا هذا معناه؟ يعني هو وقت قريب بس بنفس الوقت وقت طويل، ايش قصدها؟ Soon can be a very long time. وقت القريب ممكن يكون كتير بعيد. Sometimes we have to wait for things. لأنه مرات لازم نستنى الأشياء. Wait for a family even though it makes us a little sad to wait. حتى لو كان هذا الوقت القصير شوي طويل علينا وبخلينا نحزن، مرات لازم نستنى. So we can also ask those deeper questions of our children. فزي هيك أسئلة عميقة ممكن نسألها لأطفالنا ونخليهم يفكروا إنه شو قصدها في هذا الموضوع وليش هي كانت حزينة. And it's all right to give children a few minutes to think or to come back to it later. وما في مشكلة إنه نعطي طفلنا دقيقة أو دقيقتين إنهم يفكروا في الموضوع ويرجعوا يحكوا لنا. So in these pictures, the little girl is going to ask all of these people in her community to help her save up for a car. فإحنا إذا طلعنا على هاي الصور راح نلاحظ إنه البنت الصغيرة قاعدة عم تسأل كل الناس في المجتمع الصغير اللي حواليها إنه يساعدوها يشتروا السيارة. Tia Isa wants a car, but we don't have enough. I tell Señor Leo, who is sweeping his fruit store. فأنا رحت أحكي للسنيور ليو، للأستاذ ليو، إنه أنا عمتي يسا بدها تشتري سيارة بس ما معها كامل المبلغ. كنت عم بحكي له هو قاعد عم بينظف أرضية محله. So Mr. Leo tells her, help me stack those oranges nice and pretty, and I'll pay you. فالأستاذ ليو قالها شو رأيك تساعديني تحطي هدول الليمون أو البرتقال تصفتي لي إياهم وهيك أنا بدفع لك. Tia Isa wants her car. I tell La Vieja Maria, the old lady Maria, who has windowsill cats but can't bend her creaky back to feed them. وبتروح تسأل العمة ماريا هي كبيرة بالعمر وعندها كتير قطط هي بدها تبيعهم، بس هي كتير كبيرة ومش قادرة إنها تحني ظهرها وتعمل هذا الموضوع. Come after school to give the kittens milk. I'll pay you. فالحجة حكت لها تعالي بعد المدرسة وحطي حليب لهاي القطط وأنا بدفع لك، لأنه هي حجة كبيرة وما بتقدر إنها تثني ظهرها وتملأ الأوعية بالحليب. Tia Isa wants a car. I tell Miss Amy, who speaks no Spanish, but wants to invite Mr. Perez over for ham sandwiches. رحت أحكي لهاي الآنسة عمتي بدها تشتري سيارة، بس هاي الآنسة ما بتحكي إنجليزي، ما بتحكي إنجليزي أو إسبانيش نسيت، بس هي حابة تدعو هذا الرجل اللي وراها على عشاء، فممكن تكون بحاجة لمصاري. Teach me some Spanish. I'll pay you. فبتصير تقولها شو رأيك تعلميني إسباني عشان تفهم على هذا الرجل تقدر تدعوه للعشاء وأنا بدفع لك. Tia Isa wants a car, but why does it take so long to save?
العمة إيسا بدها تشتري لنا سيارة، بس ليش عم باخد وقت طويل إنه إحنا نجمع حقها؟ Sometimes it's hard to wait for good things to happen, she says. حكت لها مرات إحنا لازم نستنى وقت أطول عشان الأشياء الحلوة توصلنا وتصير. So I wait and wait and wait until one day my secret money sock has grown into a giant money sausage. فأنا ضليتني أستنى لحد ما يوم من الأيام الجرابين اللي كنت أحط فيها المصاري صارت من جربان معبى صغير لجربان بيشبه السوسج هيك كبير. I showed Thea my surprise. The curly bills tumble on her bed. وعمتي فرجيتها مفاجأتي وكتير انتفاجأت. Thea, let's go. She chases after me all the way down to the lot. وصارت تحكي لها يلا يا عمتي، تيا يعني بالإسبانيش يعني عمتي أو خالتي، يلا يا عمتي الحقينا خلينا نروح. The lot. Let's slow down and ask another yo-like question. You can ask as many as you want or as little as you want. وطبعا انتم باستطاعتكم تسالوا اسئله الصفراء اللي هو انكم تبطئوا الموضوع شوي شوي وتستوعبوا ايش صاير، بتقدر تسالوا قد ما بدكم اسئله، سؤال اكثر من سؤال زي ما بدكم. Do you remember when they went down to the lot, the used car lot? هلا بتقدروا تسالوا سؤال. تتذكروا لما هم راحوا على المكان اللي بيبيع سيارات مستعمله؟ تتذكروا هذا المكان وبتقدروا تفتحوا على هذيك الصفحه انكم تذكروهم بهاي النقطه اللي صارت. See, we turned back the pages and went back. Oh, that's where the man told her she did not have enough money for a car. شفتوا يعني احنا هون بنقدر نحكي احنا هلا عرفنا هي ليش جمعت بزياده وبعدين انبسطت كثير انه صار عندها المبلغ وحكت لعمتها يلا نروح نشتري. They found it. Shiny green, wide as the porch of Tia Isa's old house. وجدوا السياره اللي هم بيحلموا فيها، لونها اخضر حلو وواسعه زي وسعه البلكونه تبعت العمه. Bad radio, no air conditioning, warns the man. بس الرجل حكى لهم هاي ما فيها لا مكيف ولا راديو هاي السيارة. But Tia Isa is already touching the front seat, big enough for 3. بس العمة إيسا من هسه قاعدة عم بتحسس على السيارة وعلى الكراسي ومبسوطة إنه بوسع على 3 أشخاص قدامه ورا. She nods when I show her there's more room in the back for more of us who will come soon. وبعدين أنا حكيت لها شوفي في لسه وسع أكتر بالمقعد الخلفي لكل اللي راح يجوا عن قريب ويعيشوا معنا أهلنا. We'll take it, I tell the man. راح ناخدها، أنا قلت للزلمة راح ناخدها للسيارة. Tia Isa turns on the car whose motor cranks with a soft puff of genie smoke. And then it says in Spanish, it's going to say it in Spanish, but I'll also say it in English. Arroz, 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 rice, rice, rice. The car. اوكي بعدين بتقعد ورا السيارة وبتحكي بالاسبانيش بما معناه رش يعني انهم راح يسوقوا السيارة بسرعة. راح ياخذوها. And look, and they put a picture of the whole family. وبعدين اوريدي حطوا صورة للعيلة كلها جوا السيارة، متحمسين كتير. And off they go. وهيهم انطلقوا. Tia Isa bought a car, I shout. وأنا صرخت العمة إيسا اشترت سيارة. Tia Isa stirs up to the spot I point to. Our neighbors come out to see. وأنا أشرت لعمتي إنها تصفي السيارة وصفتوا في المكان اللي أنا أشرت عليه والجار أو الجارة أجوا يشوفوا السيارة. Oh, I whistle until Uncle Andrew finally comes out to look. وأنا صفرت لحديت ما تيو أندريس أو عمو أندريس طلع. You did it, he says, smiling to his back teeth.
العم حكى لها هيك عملتيها. We did it. And there's room for us all, Tia Isa says. العم إيسا حكت له إحنا كلنا عملناها، إحنا كلنا حققنا هذا الموضوع وفي وسع وفي مكان لكلياتنا في السيارة. Now she says we did it. Let's ask that. Let's go into the text and look for the answer. A green light question. هلا هي حكت إحنا اللي استطعنا نعملها، حكت إحنا بصيغة الجمع، فهلا إحنا رح نسأل سؤال ضوء أخضر. We did it. Tia Isa and the girl, then her niece. يعني إحنا اللي عملنا هيك. مين قصدها؟ قصدها إني أنا العمة إيسا وبنت أختها هم التنتين اللي ساهموا. This girl, or the girl in the story, is also the narrator. البنت اللي بالقصة هي اللي بتحكي بالقصة، هي المتحدثة تبعت القصة، ابنت عمها. Tia Isa and I bought a car. فبتصير تصرخ وتقول له أنا والعمة إيسا اشترينا السيارة. To carry all of us to the sea. عشان نروح كلياتنا على البحر جميعا. The end. النهاية. Thank you for reading with me and for talking with me about this book. شكرا كتير إنكم قرأتوا معي هذا الكتاب وتناقشتوا فيه معي. So we are also going to talk about the giveaway. هلا إحنا رح نحكي عن الgiveaway، يعني في هدية. For those of you that attended tonight's workshop, Miss Lydia has put in the chat, there it is, a link to a Google form. هلا الكل اللي شاركنا اليوم وحضر هاي الورشة، مس ليديا راح تحط لينك تحت لياخدكم على مكان. So if you want these materials, please fill out that link. وإذا بتعبوا هاي الاستمارة راح توصلكم هاي الهدية من اللي هي عبارة عن كتب وقصص. First of all, you're going to get a book to share at home. أول إشي راح يوصلكم كتاب تقدروا تشاركوه في المنزل، كتاب للجميع. And you're going to get some other things, like this pencil pouch. وراح تاخدوا كمان كتير أشياء تانية زي الشنطة هاي تبعت الأقلام. It has all sorts of things to write and even some colored pencils to color with. اللي هي فيها مجموعة من الأقلام ومجموعة من الألوان. Writing or drawing about what we read is a great way to help develop our thinking and our reflection on what we read. لأنه الكتابة أو إنه إحنا نرسم على اللي إحنا قرأناه طريقة كتير حلوة إنه إحنا نفهم ونستوعب اللي قرأناه، نعبر عنه بالكتابة أو بالرسم. So we're going to give you a little notebook about which maybe you can write about what you read inside. فعشان هيك في دفتر صغير راح يوصلكم مع هاي المجموعة عشان يمكن أنتوا تكتبوا ملاحظات معينة تساعدكم تفهموا شو اللي قرأتوا. We're also, you can also keep track of the books that you read. And so here we have a passport, a book traveler passport. وكمان شغلة كتير حلوة إنه في زي جواز سفر عشان تكتبوا فيه الأسامي الكتب اللي قرأتوها، زي كأنكم كل كتاب بتقرأوه زي كأنه مكان جديد سافرتوا عليه. So here's a little stamp, a little book stamp, and every time you read a book, you can put a stamp in your passport as you travel through books. كتير حلو. راح يوصلكم زي طابع صغير، ستامب صغير على صورة كتاب، فكل الكتاب بتقرأوه بتقدروا تروحوا على هذا الباسبورت وتطبعوه، وهيك بتملى عنكم قد ما بتقرأوا كتب. And we also have some passport stickers. وكمان ستيكرات للباسبورت برضو تساعدكم تحتفلوا بكل كتاب بتخلصوه. So when you read a book together, you can keep track of what you read in your passport. فهيك بتقدروا تحطوا كل كتاب بتقرأوا بتقدروا تحطوا طبعة أو ستيكر وتعرفوا كم عدد الكتب اللي قرأتوها. This sheet will tell you everything that's inside the kit, inside the bag. وهاي الورقة راح تحكي لكم كل إشي موجود جوا هاي الكيس الهدية اللي راح يوصلكم.
You're also going to get this other sheet of passport stickers you can cut out and glue into your book. برضو رح توصلكم هاي الورقة اللي فيها طبع كتيرة لختومات بتقدروا انتوا تقصوها وبعدين تلزقوها على هداك الباسبورت، يعني انواع كتيرة تحطوها في الباسبورت. So, you know, here one says read aloud to mom. يعني مثلا واحد من هدول الطبع عم بيحكي اقرأ بصوت عالي لأمي، فممكن انه يعني طفلك يقرأ بصوت عالي وبعدين إذا عمل هيك تعطيه هذه يحطها في الجواز السفر. So you can color it, cut it out, and glue it in your passport book. وبيقدروا يلونوها بالألوان اللي رح توصلهم وبعدين يقصوها وبعدين يلزقوها ويحطوها في الجواز السفر. They all say different kinds of books. وكل واحد عليه إشي تاني عن أنواع الكتب، يعني مش كلها نفس الإشي. So maybe you can read a poetry book or a book about sports. يعني مثلا واحدة منهم تحكي إنه هذا كتاب عن الشعر، واحدة هذا كتاب عن الرياضة، أنواع يعني متنوعة. And as you read these different kinds of books, you can use these you can glue these passport stamps. ولما تلونها وتقرأها أو تنجز واحدة منهم تقدر تقصها وتحطها جوا الباسبورت تبعك. And we also have this really neat thing called a highlight reading strip. وفي هذا الإشي اللي كتير حلو اللي هو راح تستخدموه عشان تحددوا إشي معين بالكتاب هيك بسطر كامل يكون مستقيم. So maybe you want to, this, as you're reading, you put it on what you're reading and it highlights what you are reading. Whoop, if I can do it right, so you can follow along. فبتقدروا مثلا عشان تساعدوا طفلكم يركز على جملة معينة تحطوا هذا الهايلايتر عليها وهو بيعملكم تحديد هيك، بحط لون أصفر عليها عشان طفلك يعرف انتوا في أي سطر أو وين عم تقرأوا. Some children sometimes have trouble following along with their finger what they read. لأنه مرات في أطفال ممكن يلاقوا صعوبة إنهم يضلهم مركزين على نفس السطر يقرأوا بنفس الجملة ويتبعوا إصبعهم، فهذه الأداة ممكن تكون تساعدهم يركزوا على السطر الموجود قدامهم. This can help. راح يساعدكم هذه الأداة. And finally, you're going to get a bookmark that has the traffic light and some examples of the red, yellow, and green light questions, so you can use it at home. وأخيراً راح توصلكم هاي الورقة اللي هي موجود عليها هاي الإشارة المرور الضوئية اللي استخدمناها كأمثلة لمجموعة الأسئلة اللي ممكن نسألها. So when you fill out that Google link, you can request this literacy kit to be mailed to you at home. فإذا بتروحوا على هذا الرابط اللينك اللي ليديا حطته وتملوا الاستمارة عشان تطلبوا إنه توصلكم هذه الهدية. I believe that is all I have to share. Are there any questions? هلا أنا خلصت هذا كل اللي عندي، وهل في أي حدا عنده أي سؤال؟ There are no questions. Very beautiful story. Oh, thank you. Yes, it's one of my favorite books. I know I would love to be able to read in Arabic, but I can give you 2 other languages. But thank you, Haneen, for translating, for doing that on the fly. That was amazing. Thank you so much. I hope I did good. It was my first time, but I learned 2 Spanish words today, and I like that. And I think I will buy like a children's Spanish book. And as an adult, I think that's might be a good idea to learn from it. Yeah. Yes. Yes. And excuse my ignorance of Arabic, but I believe Arabic is a much more phonetic language than English, correct? Yes. It's pronounced like it's written. Yes, exactly like it's written. Yeah, and we really over pronounce the letters. We roll our R's too. Less than in Spanish, but we do pronounce the R and the A. Yeah, we do. Yeah, we do that too. Yes. Spanish and Arabic and many other languages around the world are phonetic. They're pronounced like they're written. English is not. This is why your children are doing so
they're working really hard in school to learn how to read and pronounce correctly in English. That's true. So thank you, everyone. Thank you. شكرا الجميع. Yeah, we are very grateful to have had you this month, and I think a lot of good little tidbits and examples of it. So thank you so much. Thank you. I will just round out كل المعلومات والتنبيهات في الكومنتات. Bye Miss Klem-Mari. Bye حنين. شكرا ليديا. مع السلامة. مع السلامة. So كل التنبيهات في الكومنتات زي الأسبوع ده هنكون في كنيسة اللوسرية في هيوود لين جنب I-24. هنعمل farmers market سوق بالخضار والفاكهة فريش قوي من تينيسي والcommunity meals أكل سخنة. المحبة سنتر احنا هنقدم بليلة، وفي منظمات تانية وكنايس كتيرة هتكون هناك هيقدموا أكل من البلاد بتاعهم من المكسيك والغواتيمالا في أماكن كتيرة. فده هيكون السبت ده على الساعة 10 الصبح. ويوم الحد ده الأسبوع اللي جاي هيكون معانا ناس من منظمة بتساعد للناس الكبار في السن علشان ياخدوا زي الميديكير والفود ستامب من الحكومة وتقدم للبنفيتس دولت. فلو عندكم أسئلة أو عايزين تعرفوا أكتر عن الموضوع ده إحنا هنعمل كده يوم الحد الجاي. بعد كده عندنا الدايبر بانك مش السبت ده، السبت بعده وده الابليكيشن بتاعته. وفي برنامج جديد الصيف ده بتاع ESL في لافرن، مكتبة لافرن، وده آخر يوم علشان تقدم ACT علشان لازم نودي الكتب. وآخر حاجة لو شفتوا البرنامج ده ويعني حاجات حلوة في الشنطة، والشنطة ديت هتيجي للبيت، ممكن تقدم هنا في الابليكيشن ديت ومدام كليم-ماري هتوصل الحاجة للبيت. فشكرا لكم وهنشوفكم الأسبوع الجاي. مع السلامة. يوم سعيد.